تبائی نانتون مس تبائی تبائی مس تبائی نانتون مس تبائی ہنا دور دا ختم مس کے کافر بادشاہی ہنا دور دا ختم مس کے کافر بادشاہی تبائی مس تبائی نانتون مس تبائی لکھیا ہے مسلمان کا چانو ننائی ماں تینا ملک تینا وطانا کا پنگ دینے انجان اسدور ننا نبینا بادشاہ امتینا کافت ہو کرے گا ختم دا سر زمینہ قرآن ناو خاطر آزان نا خاطر تینا دین تینا مذہبنا اسلام نا خاطر بادشاہی مس آخرت جائی کافر نہ سنگتیا مسلمان مس تبائی دن ٹو ابو تغانم لکھیا ہے مسلمان کافر نہ دین تو بس تنگانو ننائی ماں ننتے پتے نہ دشمن ہر جاگہ جنگ جون تینے خلے نہ تینٹ تمو قوات سون سب گنان استاد ننا مسجد دا احترام ادب گنان استاد کافت تنبارو اینو کردار کے نانتے دوزخ نہ بلو تینکن گندار کے نہنتے وہ کافر بس خواہک دوزخ مرے مسلمان نسلان وفت کائے اسلام وفت ایمان دا خاطران ممکن اس کی
گمبات کے رغانو بوٹی مرے راستین ننی ارین مسلمان نن تو نو ہرے ایمان ناراض کرے نو رب اخس گھرے پریشان ٹھوکر کنے نداخس ناراض رب ننیان ہر در مرے نداخس ناراض رب ننیان اسلام نا گلیٹی ناراض رب ننیان دادور واخریٹی ناراض رب ننیان ننتے پتے نہ دشمن ناراض رب ننیان دشمن تو